سروکیر عبدالرزاق شر ءِ کوش ءِ مقدمہ پی ٹی I chairman Imran خان ءِ ہلاپ ءَ درج کنگ بوتگ۔ پولیس ءِ ردا عبدالرزاق شر ءِ چک ایڈوکیٹ سراج احمد ءِ مدعیت ءَ درج کنگ بوتگ۔ ایف I R ءَ ناشرکاری گرودار ایکٹ ءُ اے دگہ دفعات ہوار کنگ بوتگ انت۔ ایف I R ءَ گوشگ بوتگ کہ منی کماش ءَ پی ٹی I chairman ءِ ہلاپ ءَ ہائی کورٹ ءَ آرٹیکل 6 ءِ پٹیشن جم داتگ۔ آرمی چیف جنرل عاصم منیر ءِ سروکی ءَ جی ایچ کیو ءَ فارمیشن کمانڈر کانفرنس بوتگ۔ دیوان ءَ کور کمانڈر، پرنسپل اسٹاف آفیسر، پاکستانی فوج ءِ درستیں آفیسراں بہر زرتگ۔ I S P R ءِ ردا کانفرنس ءَ شہیدانی قربانی سور ءِ سلام پیش کنگ بوتگ۔ قوم ءَ 9 مئی ءِ ویل ءَ گوں ترندیں لبزاں ایر جنگ بوتگ۔ آرمی چیف ءَ گوشتگ، پاکستان فوج شہیدانی کہول ءِ مردماں شرپ ءُ عزت عطا کنت۔ بلوچستان ءِ تہی کارانی وزیر میر ضیاء لانگو ءِ سروکی ءَ بیگواہیں مردمانی بابت ءَ کمیشن ءِ دیوانے بوتگ۔ دیوان ءَ صوبائی وزیر زمرک خان اچکزئی ءُ ایم پی اے حاجی زاہد ریگی ءَ بہر زرتگ۔ میر ضیاء لانگو ءَ گوشتگ، بیگواہیں مردمانی جیڑہ گیش ءُ گیوار کنگ بہ بیت۔ اے درگت ءَ بیگواہیں مردمانی کہول ءَ گوں گند ءُ نند ہم کنگ بیت۔ بلوچستان ءِ نوکیں مالی سال ءِ بجٹ 16 جون ءَ پیش بوگ ءِ گمان انت۔ ہزانگ ءِ محکمہ ءَ بجٹ ءِ دیوان ءِ 12 جون ءَ لوٹائینگ ءِ سمری صوبائی سرکار ءَ دیم داتگ۔ بجٹ ءِ 700 ارب کلدار بوگ ءِ گمان انت۔ بجٹ ءِ کسارہ 120 ارب کلدار انت۔ تربت ءَ بارڈر عوامی تحریک ءُ جے یو آئی کیچ ءِ نیمگ ءَ پنچمی روچ ءَ زہرشانی برجاہ بوتگ۔ پولیس تھانہ تربت روڈ ءَ زہرشانی کیمپ ءِ گڈی روچ ءَ جے یو آئی کے ءِ صوبائی امیر خالد ولید سیفی ءِ سروکی ءَ روانکے کشگ بوتگ۔ روانک پولیس تھانہ ءَ بندات بوتگ ءُ جتائیں جاہاں پند جنان ءَ پد زہرشانی کیمپ ءَ آسر بوتگ۔ مستونگ ءَ کوئٹہ کراچی مزن دگ ءِ سرا ون ویلنگ ءِ سبب ءَ بازیں ہترہ موجود انت۔ ون ویلنگ ءُ مزن دگ ءِ سرا رش بوگ ءِ سبب ءَ بازیں ورنا جتائیں ویلاں آماچ بنت ءُ وتی زند ءَ زبہر بنت، بلے ایشی ءَ ابید ون ویلنگ گر ءُ دار بوگ ءَ نہ انت۔ ماشکیل ءَ 21می کرن ءَ ہم زند ءِ بنکی آسراتیاں زبہر انت۔ ماشکیل بینک نہ بوگ ءِ سبب ءَ بیپاری مردم جنجالانی آماچ انت۔ چہ ایشی سبب ءَ سرکاری ملازم ءُ نودربر بازیں جنجالانی آماچ انت۔ مہلوک لوٹ کنگ ءَ انت ماشکیل ءَ بینکے پچ کنگ بہ بیت۔ حق دو تحریک ءِ سروک مولانا ہدایت الرحمان ءُ اے دگہ سیشن کورٹ ءَ گوادر ءَ پیش بوتگ انت۔ مولانا ہدایت الرحمان ءَ گوشتگ، ما چہ بندات ءَ آئین ءُ قانون ءِ منوگر ایں، بنکی حقانی لوٹگ ءِ سرا مئے ہلاپ ءَ بازیں مقدمہ جوڑ کنگ بوتگ انت۔ ماجد جوہر دروگیں مقدمہ ءَ جیل کنگ بوتگ۔ ما آئین ءُ قانون ءِ درجہ ءَ ایشانی مقابلہ کنگ ءَ ایں۔ مستونگ ءَ بی ایس او ءِ پیسریگیں چیئرمین ءُ نیشنل پارٹی ءِ راہشون منظور بلوچ ءِ سالروچ دارگ بوتگ۔ اے درگت ءَ مستونگ ءَ تعزیت ءِ مچی یے دارگ بوتگ۔ بی این پی ءُ بی ایس او ءِ بنجاہی راہشوناں بہر زرتگ۔ شنگکاری ءِ بنجاہی وزیر مریم اورنگزیب ءَ گوشتگ، گوستگیں 4 سال ءَ معیشت تباہ کنگ بوتگ۔ داں وہدے کہ سیاسی مھکمی نئیت، معاشی مھکمی اتک نہ کنت۔ اتحادی سرکار ملک ءِ معیشت ءَ جوانیں نیمگ ءَ برگ ءَ انت۔ کسان پیکج ءِ سبب ءَ گندیم ءِ ریکارڈ پیداوار بوتگ۔ کسان پیکج ءِ دومی بہر پیداگ انت۔ عمران خان ءَ ملک تباہ کتگ۔ جماعت اسلامی ءِ امیر حافظ نعیم الرحمان ءَ گوشتگ، مرتضی وہاب یک سالے ءَ کراچی ایڈمنسٹریٹر بوتگ، آئی ءَ میئر ءِ واک ءُ اختیار کارمرز کتگ انت۔ مرتضی وہاب یک خاص وڈیرہ مائنڈ سیٹ ءِ مردم انت۔ اگاں پیپلز پارٹی ءِ میئر نئیت گڑا گواجن ءَ ہم نہ رسیت، چو شما فنڈاں ہم دست کت نہ کن ئے۔ بلوچستان ءِ سر وزیر میر عبدالقدوس بزنجو ءَ ابید اجازت ءَ این ای سی ءِ دیوان ءَ بہر زورگ ءِ سرا ہزانگ ءِ بنجاہی وزیر نور محمد دمڑ ءِ وزارت پچ گپتگ، نوٹیفکیشن شنگ کتگ۔ بلوچستان ءِ سر وزیر نور محمد دمڑ ءُ چیف سیکرٹری ءِ سرا برانز گپتگ۔ بلوچستان ءِ سر وزیر ءَ بنجاہی سرکار ءِ رویہ ءِ سرا این ای سی ءِ دیوان ءَ بائیکاٹ ءِ جار جتگ۔ چیف جسٹس عمر عطا بندیال ءَ گوشتگ، ریویو ایکٹ ءِ سرا نوٹس ءَ پد گچینکاریانی کیس نوکیں قانون ءِ درجہ ءَ بینچ ءَ گوشداریت۔ اٹارنی جنرل ءَ نوٹس داتگ کہ ریویو ایکٹ ءِ معاملہ یک اسٹیج ءِ سرا چارگی انت۔ چیف جسٹس ءِ سروکی ءَ سئے باسکی بینچ ءَ review of orders and amendments act ءِ ہلاپ ءَ درخواست گوشداشتگ۔ جماعت اسلامی ءَ میئر ءِ گچین کنگ ءَ پیسر بلدیاتی قانون ءَ ترمیم سندھ ہائی کورٹ ءَ چیلنج کتگ۔ درخواست ءِ رد ءَ ترمیمی ایکٹ ءِ درجہ ءَ گچین نہ بوتگیں مردمانی چیئرمین یا میئر جوڑ بوگ ءِ منظوری دئیگ بوتگ۔ بلدیاتی قانون ءِ رد ءَ میئر ہما کس بیت کنت کہ بلدیاتی گچین کاریاں گچین بوتگ۔ وائس فار مسنگ پرسنز ءِ کیمپ ءَ پریس کانفرنس ءَ تران کنان ءَ بیگواہیں مردمانی کہول ءِ مردماں گوشتگ کہ مئے دل دوستیں مردم بیگواہ انت، گوستگیں 14 سال انت ما جہد کنگا ایں، بلے مئے دل دوستیں مردم دیما آرگ بوگا نہ انت۔ مزن وزیر شہباز شریف ءَ گوں پاکستان کرکٹ بورڈ ءِ مینجمنٹ کمیٹی ءِ چیئرمین نجم سیٹھی ءَ گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ مزن وزیر نجم سیٹھی ءِ سرجم ءَ بیسہ درشان کتگ۔ آ پی سی بی ءِ چیئرمین نام گپت کتگ۔ مزن وزیر ءَ نجم سیٹھی ءَ زوت پی سی بی ءِ چیئرمین ءِ گچین کاری سرجم کنگ ءِ کڈنی ہم داتگ۔ تہی کارانی میر ضیاء لانگو ءَ سینئر وکیل عبدالرزاق شر ءِ کوش ءِ نوٹس زرتگ، چہ ایڈیشنل چیف سیکرٹری ءَ ویل ءِ رپورٹ طلب کتگ۔ ضیاء لانگو ءَ گوشتگ، بلوچستان ءَ ناشرکاری اوپار کنگ نہ بیت، وکیل مئے قیمتی سرمایہ انت۔ بازیں وکیل ناشرکاری ءِ آماچ بوتگ انت۔ مزن وزیر شہباز شریف ءِ سروکی ءَ قومی اقتصادی کونسل ءِ دیوان ءَ بوتگ۔ دیوان ءَ مالی سال 2022 ءُ 23 ءِ بچت ءِ منظوری دئیگ بوتگ۔ اے سال ءَ بنجاہی پی ایس ڈی پی ءِ 714 ارب کلدار، صوبہ ءِ دیمروی بچت ءَ 1598 کلدار ایر کنگ ءِ تجویز دئیگ بوتگ۔ توانائی ءِ بنجاہی وزیر خرم دستگیر ءَ گوشتگ، نوکیں بچت ءَ گچین کاریانی واستہ ہم زر ایر کنگ بیت۔ تیوگیں ملک ءَ یکیں روچ ءَ گچین کاری بنت۔ آئین ءِ درجہ ءَ گچین کاری 10 نومبر ءَ دیمترا شت نہ کن انت۔ لس گچین کاریاں دیما اڑاند دور بوگا انت۔ الیکشن کمیشن ءَ ملک ءَ لس گچین کاریانی واستہ 47 ارب کلدار ءِ فنڈ لوٹتگ۔ بنشون ءِ ردا ملک ءَ لس گچین کاریانی معاملہ ءِ سرا الیکشن کمیشن ءَ 47 ارب کلدار ءِ لوٹ کتگ۔ اگاں نوکیں بچت ءَ 47 ارب کلدار دئیگ بیت، گڑا لس گچین کاری ممکن جوڑ بوت کناں۔ پیسریگیں صدر آصف علی زرداری ءَ گوشتگ، پیپلز پارٹی ءَ مدام جمہوری جہد کتگ، کارکن اوپار بہ کن انت۔ من بندی جاہ ءَ معیشت ءِ سرا باز کتاب ونتگ انت۔ من انچیں توجیل داتگ، مئے دور ءَ زر مبادلہ ءِ ذخائر 24 ارب ڈالر ءَ سر بوتگ انت۔ ملک ءِ معیشت مھکم کنگ ءُ زر مبادلہ 100 ارب ڈالر ءَ داں سر کنگ بیت۔ چیئرمین پاکستان فاریکس ایکسچینج ایسوسی ایشن ملک گلستان ءَ گوشتگ، پاکستان ءِ ڈیفالٹ بوگ ءِ ہچ گمان نیست۔ پاکستان ءِ ڈیفالٹ بوگ ءِ دروگیں پروپیگنڈا کنگ بوگ ءَ انت۔ مئے گورا سپلائی ءَ 5 ءَ بگر داں 7 ملین ڈالر انت۔ اے دور ءَ پاکستان ملک ءَ کاینت، ڈالر ءِ ریٹ گیش بیت۔